واجہ، مرچی دیوان ءَ شروع کنگ ءَ ساری، کراچی ءِ سرا گپ کنگ ءَ ساری، تئی یک عظیمیں کردے استیں کہ تو سید ظہور شاہ ہاشمی ریفرنس جاہ ءَ را کراچی ءِ وڑیں شہرے تہا وتی زمین بکشاتگ۔ تو مارا ایشی کمو بیک گراؤنڈ ءَ بگوش کہ اے جاگہ تو چون داتا و تئی کرا واجہ صبا دشتیاری صاحب چون اتکا، تو ایشی یک کسانیں قصہ مارا بگوش۔ ہو، ایشی ءِ گپ اے وڑیں کہ صبا صاحب ءَ گوں مئی تو بگو کسانی ءَ چہ کستے ما یکجاہ بیتگیں۔ آ اے وڑا کہ صبا ءِ یک گوہارے ہمدا کستے مئے ہمساہگ بیتگ۔ و چونائی ءَ ہم ما کستے بہو دشتیاری ءِ جاہمنندیں مردم ایں۔ و آ ملکاں ہم ما یکیں حد و دمگانی کستے مردم بیتگیں۔ وہدے کہ مئے مخلوق اے نیمگا اتکگ، چونکہ ما پیشا مئے مردم اتکگاں ادا، بلے ہا ملکا وہدے کہ انچیں تو بگو قحط سالی ہو دگہ کستے مشکلے کہ بیتگ، گڑا مردم وتی مردمان نیمگا اتکگاں۔ ہمے وڑا کہ استیں اودے مردمانی سرا کہ مشکلے اتکا، گڑا آ زمانگا مخلوق کہ استیں ہما جاگہ اتکا کہ اودا آئی ءَ وتی مردم بیتگاں۔ تو ما پیریں کہ استیں تو گوشت کنے کہ 18می صدی ءَ، 18می صدی ءِ نیم ءَ ما کہ استیں ادا آتکگ و ما اے سرڈگار ءَ نشتگیں۔ و اے واجہانی کہ استیں آیگ و مئے گوما کہ استیں ہور بیگ و اے بزاں چہ ہما سرزمین ءَ ہمگرنچی ایں۔ نی کائیں کہ استیں سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءِ بابت ءَ کہ چیزے معلومات شمارا بدئیں۔ و مئے واہگ بیتہ چونائی ءَ کہ استیں ما یکیں جاہ ءَ نشتگ و وانگ و زانگ ءِ حوالہ ءَ کہ استیں مئے مختلفیں وہداں ڈسکشن بیتگاں۔ گڑا یک انچیں دورے اتک کہ استیں بلکیں شمئے نالج ءَ ما انگہ چیں کاراں کہ یک زمانگے اسٹریٹ کہ استیں ایجوکیشن لیاری ءَ بنگیج بیتہ۔ گڑا آ زمانگ ءَ صبا صاحب بیتہ، مئے کہ استیں نادر شاہ عادل، و ازگر بیتگ سنگت مئے۔ و دگہ واجکار کہ استیں بیتگاں و نون میم دانش بیتا۔ اودا اسٹریٹ کہ استیں ایجوکیشن ءِ بندات کنگ بیتا چہ بغدادی لیاری ءَ۔ ہمے وڑا کہ استیں اے دیما روان و پدا کہ استیں چونائی ءَ بھی لیاری کہ استیں بلوچ تحریک ءِ تو گوشت کنے کہ مات بیتا۔ اگہ بلوچستان ءَ مروچی یک تحریک موجود ایں تو آئی ءِ بنزے، آئی ءِ بنداتی جاہ کہ استیں آ لیاری و کراچی بیتگ۔ نی ہمے وڑا وہدے کہ یک دورے اتک، صبا صاحب ءَ اودا یک شاید جاگہے است ات، تو ما خاندانی آئی یک جاگہے است، گڑا آئی ءِ واہگ ہمیش ات کہ من وتی ہما جاہ ءَ قوم ءَ را دیاں۔ بلے فیملی تہا انچیں مشکلات اتکاں کہ استیں فیملی ءِ مردماں آ جاہ شاید نہ دات۔ رضامندی نہ بیت۔ رضامندی نہ بیت، آیاں کہ استیں نہ لوٹت کہ استیں ما اے جاہ ءَ بدیں۔ گڑا کہ استیں صبا صاحب سک تکانسر ات و بلکہ من اے بگوشاں کہ منی گورا وگہ بازیں آ واجہ جاگہ کجا؟ لیاری ءَ؟ بغدادی ءَ جی۔ بغدادی ءَ۔ بغدادی ءَ لیاری ءَ۔ من اے بگوشاں کہ صبا صاحب، منی گورا کہ استیں بازیں تحریراں، بازیں چیزاں کہ استیں موجود اں، گڑا یک انچیں وقتے اتکگ ءَ صبا صاحب ءَ ہما زمانگ ءَ فکر کتگ ءَ کہ من چہ استیں کوڑیں دنیا ءَ ویل کناں کہ من ہما واہگے، ہما خواہشتے کہ استیں داشتہ، آئی ءَ منی وتی فیملی ءِ مردم نہ لوٹنت کہ ما خواہش ءَ منطقی انجام ءَ ببراں۔ تو وہدے کہ اے وڑیں صورتحال اتکاں، گڑا چونکہ ما ہما زمانگ ءَ ما ادا یک ادارہ چلائینتہ، بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی ءِ نام سر ءَ۔ و تو گوشت کنے کہ وہدے کہ بی ایس او ءَ وتی پتر پیتکگاں، ہما مشکلات کہ اتکگاں، گڑا کراچی ءَ یک انچیں وہدے اتکگ کہ بلوچ کہ استیں شنگ و شانگ بیتگاں۔ اے گڑا ما مارت کہ بلوچ ءَ را پدا چتو ما یکجاہ بکنیں۔ ہمے واہشت و ہمے فکر ما زو گڑا ما بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی کہ استیں، یک گونڈیں ادارہ جوڑ کت کہ بلوچ ءَ را پدا کہ استیں بلوچیت ءِ نیمگا، آئی ءِ کہ استیں ہما خاز ءِ نیمگا چتو بیاریں۔ گڑا ما پہ پہر گوشیں کہ مئے سنگتاں کہ استیں پدا بلوچ کہ استیں یکجاہ کتنت و بلوچ سوشل اینڈ کلچر سوسائٹی ءَ یک مزنیں کردے ادا کت و لیاری و ملیر ءِ کہ استیں بلوچ پدا کہ استیں آگاہ کت و مروچی اگاں ما گندگیں کہ انچکیں یک ڈاؤ شورے ادا گندگ بیگیں، گڑا بی ایس او ءَ پد بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی یک بلاہیں کردارے۔ تو ہمے وڑا وہدے کہ اے مشکل اتک تو گڑا ما صبا صاحب ءَ گوں، مارا یاد ایں کہ سے وقت کہ صبا کوئٹہ ات، گڑا ما ٹیلیفون ءِ گوما کسے واجہ ءَ گوں اے حال احوال کت کہ چوشیں اگاں مشکلے ہستیں، وہ مشکلے نہ۔ مئی گورا گونڈکے ڈگارے ہستیں، اگاں تو واہگے دارے تو کہ یعنی وت جی، جی، رابطہ تو اگاں واہگے دارے کہ تو آ جایا چہ اے جا لیاری و ملیر منی نزا من گو کسے کراچی باراں، تو اے وہ مشکلے نہ، اگاں شما واہگے دارت، گڑا ما کستیں اے کارا گوں تو ہمکار بیں۔ تو اے وڑا کستیں ما واجہ ءَ را اے آفر کت و واجہ ءَ گو ٹھیک ہے، کستیں من فکرے جناں، چیزے روچا پد واجہ ہما فکر و حیال کہ من چہ اے دنیا ءَ بزاں نی بیزار بیتگاں، ما تو گوشت کنے کہ وتکشی کناں۔ تو من گو وتکشی مکن، اے و انچکہ کارے نہ، بلوچ کستے پراہ و شاگانیں سرڈگارے داری تو بلوچ ءَ دننگا بلوچ زندگ ہم۔ گڑا اے وڑا کستے ما اے سید ءِ ریفرنس لائبریری کستے چہ لیاری ءَ آتک و ملیر ءَ سر بیت۔